اگہ ماہ دو روچ گواستا، سیٹھ آتکا ہمشن گپان جنو بر چی شی۔ اے بچکانی ماہ پوریں دو روچے گوستہ، اشانی حساب چارگ لوٹاں۔ زر دئیگ لوٹاں ما انچو۔ سلام علیکم سیٹھ۔ انو تو گوں بردا چی لوٹ بردا، بعد دنگی منی دفترے۔ مان چیز۔ گوں بردا میائے نا۔ سیٹھ میال نکو ببخش۔ ایال بکنے نا، شما دنتے منا عذاب کتا گوں بردا پترانی۔ ہاں، تو چی لوٹئے؟ سیٹھ، منی مایا دو روچ گواستا، انگت من چارگا بکن وڑا۔ بیا ایشی، اے تئی حقوق من حساب جتا، گیشینتا۔ واجہ بوستر نبی انگا؟ بلے۔ بیا شر نہ، اگلا انگا بوسترے برو، چو شر نہیں۔ انگا بوستر کنو۔ واجہ شر نہیں۔ سیٹھ تئی دست درد مکن بے۔ ہاں۔ برو نیت کارا۔ برو۔ کمو نے ہاں۔ نا بابا، تئی حقوق نا چی کام مکان؟ ما حساب نہ۔ ما حساب کتگے ایمانداری ہونا۔